السلام علیکم سنگانے مرگرو خیر ہے ٹھیک ٹھاک سور کی طبیعت خود ہے آج ہمارا غل نیک زیادہ بھائی ہم چاہے دلاس ما جو خستہ شی بڑی ہوتا کنا شمس زناک شی لگ کنا سلمان راشا سلمان راشا خپل تعریف ہوتا کا اچھا سلمان سلمان بھائی راشا دیو راشا کنا سب جو ہے مارو نو بھائی گانو سنگے لگا کم سے نخ کرے بالکل بڑی اسکرین کرا دے خان لگا تاسو خو بالکل نخ کرے خا ماشاءاللہ ماشاءاللہ یہ یورا روان چھو خواس پھر تاسو خے برابر ہے کنا پھر سے ہم دلک نہ ولے دے مولا میں در ڈیرہ مننا ڈیرہ مننا بھائی لا دکان دے پسے وڑائی بابا کی کسو کار کلواڑی نو دا دیشے ہوئی پیشل ہوتا ہوئی دا دے ماکس فیشل کور ورو اسپیشلی سی نتا سم دل تک رات لے شئی اور چھ دل کی مت کہی دیو شوکر خان ڈیرہ مننا امجد خان جد علی ڈیرہ مننا شوکت بزارا تم دل ترا ضرور کان لدا ڈیر دڑا نا کا کی دیو رورا دا سلمان چی دینو سنج بخپل اخ کوئی دیسی دے دا بخپل کار کئی یار پا دی کی سنگ دی خدا کا پوی دل دی کرو خیر شروع دا من دا نگزاد دے پینک مارکس ہو لگا گوی نا یہ بل مل گرے ہو رہے کو من دا روان دے اسد خان بالکل پکی خوشحال یار جی خام خار دس سے مل گئے رو سرے نو خوشحال ہو بکی نہیں ہوں نائس علم خان ڈیرہ مننا رضوان ڈیرہ مننا شوکت مننا تش لائکو نہ مل گرا سے تھوڑے بابا تراشا بڑی بدل خدمت کی لائکو کرنا کی وعلیکم السلام ڈیرہ پیر سے ڈیرہ مننا سیوا وعلیکم السلام سنگ چل رہا ہے چاپ بارے کی سب خیال ہے کہ اگر ہڑی پر ہوئی نا ہاں وہ ماشاءاللہ سمارٹ کا دیگر ہاں وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ دو یو ابو مرکو او تقریبا دکان ور کی مناو ولی خان ولی خان وعلیکم السلام سے دبی زبردست نازون شیر رور دے لگیا دے کار کئی کنا دا دکان پر سیوڑی بابا کی دے اظہارا او تا سوچی تشریف راوڑی دا خیر اثر اکا عمران عمران دے از اون دکان دے تشریف راوڑی دا خیر اثر فول تشریف راوڑی او دیر مزاناک دکان دے چکر راولا گوی راشی گنا امجد بھائی سلام علیکم سلام نور عمران بھائی خیر دے عمران زمون چھوٹا روڑ دے تو پتس کار گئی دے کار کی بالکل ٹیٹ لگ گیا دے گا نا ازم دیکھ زیادہ بھائی ناستے آگا دے کرسی دا نادن سوادی این پی والا خیر شاہ مور خیر دے مرگرو پھر سے ویڈیو نسری تھا پھر سے وہ نادان سواتی دے سیوڑے بابا کی رضا خان چاپ دے گا نا چاہتا ہوئے کہنا خبر تھے نم والی سیوڑے بابا چوک سر
سیڑا بچو کی سلمان ابو موسو سوال بولان دے مرے من ابو موسو ناغرے چھوڑے او بچا کی سیڑا بچو کی رضا خان چاپ دے ازون پیر سیب دے پیر سیب کی لگیا دے کار بکی کئی کنا پیر سیب تے ارے آئی عمرانا ڈسکاؤنٹ ہر قسم کلر کم کلر لگول گواڑے سکول گواڑے جاتا ہر کوالٹی ہر یو شے ملٹی نیشنل زمون سر استعمالی گی خو پورے ملٹی نیشنل فومونا ملٹی نیشنل کریمان دی زمون سر دا خچک کئی کنا سیوڑے بابا چوک پا اورنگی ٹاؤن نمبر تین کی دے اظہار اورنگی ٹاؤن نمبر تین اورنگی ٹاؤن درہ چی کنا فرنٹیر کانی نمبر تین کی آئی کی دے دا سلمان خو سم کو کو دے آپ سلمان کو دے سم کو کو دو دو گورا نادان سواتی سلمان تو سم کو کوئے این پی والے سلمانا پیر سے بزکا خونا زڑے گی کنا دا مور زی ہوئی زکا خونا زڑے گی پیر سے بو دا مور زی سنگا لیا را خی جوڑے سیاد تی خرے یارا بس دا ملگر یارا لگیا یارا محنت کئی گو سو کو یارا ہم کو یار بل دشتے دے نو بس دغه د ملګری دیو باندې اکثر کار کو دیو ډېر دړه نه کار کوي یار بل دې کې مزن نه راګي فرشته من کو دې ټول ملګرو ته چې الکا راشي مار کا لایک نه مور کوي لایک نه مارا کوي دا نه خان سوالي کار نه لري وای سلمان نمبر بکیرے نمبر سے بولی گئی سنگا آواز کٹتی
کار نه راځي دلته نه نه مړه خبر کې خوشاله خپیر صاحب دلته مشر الگ دام دا بک مشر دلته مچ بنگش مچ مچ بنگش خوشحالوں سے آبادوں سے خان سے ڈیرا زبردست مننا رضوان خان خوشحالوں سے بار بار ایڈ کوما وہ پتہ نہیں چیز تھا نیٹ فلو جائے گا سمجھ لگا تو نہیں ایڈ کی گئی دادے الگ الگ سے اڑائی بابا بابر بابر خان بخیر اگلی سنگ چل لے دم کر لرا اگلی یار ابو یار ہم راج کر لے جی بنا ہوں نہیں چرا چلی نہیں صاحب تو راج ماشاءاللہ بڑی گن ملے کار کی گی زکم دل کرا جو کرے نور نہیں صاحب ہم نم دی زم بدی سے کے تا کار لا نہیں صاحب ماشاءاللہ ڈیر بہترین ڈیر نور نہیں صاحب تے بھائی دی تار سڑے رہ گئی زم یار دوسری رقم کم کی نہ رہی ممبئی دل تک کی نو کندا کاری گران ماشاءاللہ جھوٹا دے استاد دے ملے کار کے جہانگیر دے جہانگیر سیٹ ندی دکان بشر جان شیر خان دے دا سلمان خان دے دا بکم کاریگر دے سلمان سے لگا دے لگا سلمان کم کر گئی مطلب آگا دا پیشل کو تو ہوئی گا سو دو ہی داشر گئی آر ایٹم دے دوسر موجود دے کم چیز دے دو سوک سواڑی دوسر اک کار سپرا دے دی دا ایک لمبر نا بہترین کار دن دے کی جائش بکم کی خان سواڑی دیرا مننا لالا دا سکے لا پدان لاز دو عمل لالا جی کیا کنی گاو سنگئی خیر دے جلم دو اللہ بابرا سنگئی الکا واجد شاہ دا توئی بابرا سنگئی واجد شاہ خیم خیم خیر دے تخی دیر فا دیر مننا دا کار دا سرابا شیر دا خو بالکل دا خو ډیر خشه دی یار وګوره وته کته به کار کې نو تم راشه طالب هم کارو کې دی کیسه دی تمہاری کو ملک صاحب ملک صاحب چې وړه وړه ما کې ما نه نه صاحب کې ما وخت واړو کوم درته شپږ لیټر ریډي ها دیو منٹ تو ملک تو ہے مطلب اس دردی صحیح رہا آسمان پھر سے تلگی اور الیکشن کا دورہ ہوگا نا سر کی مزنا پورے کا فندور ہوگا نا گل لگا لے گی ملکہ کم لے گی سینا دکان سرے ملک سے بل تک ولاڑ دے پدے سورج پہ دکان کے جو
دغه ته دیو ګور شپګ ولې ټریډ ویسا او سٹمپ ویسا ر بلیک سٹار هغه پدې سبا څه دغه ځکه هغه وکړه ملک سره رشید الوگانو دا سگی سدا چھوٹا ہیرو دے چھوٹا لکھیا دے خلق نہ مساجو نہ کہی قجیر قجیر گرزی شیب رینجر والے چلو برورا تھا شان من رو رہا بکرا السلام علیکم بکرا دکان لاگلے دکان تمہارے کس کا خیال لے لمبر صبر ملک سے السلام علیکم وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ نائس ایڈریس بالکل جی زما ارمان ایم پی ڈیرا مننا ہاں صاحب خیر دیں نہ سوڑے باقی ہم
صاحب الگ ساتھ بات کو میں ہوں میں